تنجم تعرفنا بروحك؟ Alors, Manel Gharbi, je suis la vice-présidente de l'association Malam Solidarité. C'est une association qui a été créée le 30 janvier 2014, quand ma fille a été touchée un cancer pédiatrique qui est le neuroblastome. Et donc, à l'époque, on n'a pas eu une prise en charge de la CNAM pour qu'elle puisse faire son autogreffe et partir à Paris. Donc, on a fondé l'association pour pouvoir collecter des fonds qui était aux alentours de 700 000 dinars à peu près pour le premier devis. Et donc l'association est venue en aide pour Madame pour lui assurer en fait les soins à l'étranger. Ensuite, Madame Toifet, et c'était le 8 octobre 2014 et on a décidé de continuer avec l'association. C'était le début de Manel Gharbi dans l'associatif. تحكي لنا على الاسوسياسيون نتاعك اليوم. Alors, l'association Malam touche les enfants et les adolescents qui ont un cancer. C'est-à-dire, soit des enfants يكونوا في السبيطارات وإلا même في les cliniques quelquefois اللي ما عندهمش دويات اللي ما عندهمش عندهم en fait مشكل في تمويل دواهم في وين يقعدوا وين يمشي وين يجيوا etc. mais aussi فيها البارتي نتاع البني les grands projets خاطر finalement c'est ce qui dure معناها بالوقت اللي باش تخليه وراك معناها بالاسوسياسيون نتاعك ولا غيره هو شنو اللي بنيته في البلاد هذايا. Donc, معظم les projets اللي عملناهم هما soit des rénovations وإلا des constructions des unités وإلا متاع des services qui touchent à cette maladie. Et donc, عاودنا l'unité متاع صالح عزايز qui متاع le cancer de l'enfant et de l'adolescent. Ensuite, متاع l'hôpital d'enfants. Ensuite, la construction متاع 1000 متر مربع في le centre de greffe de la moelle osseuse, الوحدة الاستشفائية النهارية. جبنا أول ماكينة متاع pédiatrique متاع collecte de cellules souches. On a formé des médecins pour pouvoir enfin faire la première autogreffe pédiatrique en Tunisie. On a créé aussi des écoles في وسط السبيطارات هذوما على خاطر الصغار يقصوا على قرايتهم كيف يبداو لو باركور نتاعهم نتاع الدواء دونك يقعدوا بالعام وثلاث سنين ما يمشيوش للمكتب malheureusement. Et donc on a créé des unités des petites écoles في وسط السبيطارات هذوم و on espère reprendre la construction نتاع les écoles هذوما في وسط السبيطارات pour 2021-2022. شنو هي الدعم اللي تلقيتوه؟ فما دي بروجي خدمناهم وحدنا معناها اسوسياسيون مرا برك وفما دوتر بروجي تخدموا اسوسياسيون مرا والتوانسه وفما دوتر بروجي تخدموا اسوسياسيون مرا الدوله والتوانسه خاطر احنا نخمو انه ما تنجمش تخدم وحدك انتي كاسوسياسيون والا كمواطن vous faites partie من بلاد كامله والبلاد هذيا تمثلها الدوله. اي اسوسياسيون والا فونداسيون ما تنجمش تخدم وحدها. il faut absolument انك تتشارك مع الدوله في حاجات. par exemple je prends l'exemple نتاع le centre de greffe. Le centre de greffe c'était association Maram qui a mené le projet مع les citoyens tunisiens et le comédien Jafat El-Ghesmi et une partie خدتها وزارة الصحة. C'était un trio et ça a donné un résultat formidable. Le soutien était toujours من عباد عاديين من الدولة بيدها ومن d'autres associations مازلنا إن شاء الله bientôt. أنا نأمن إنه l'union fait la force et donc appelle pour toutes les associations et les fondations باش إنه نتشاركوا autour d'une cause qui est bien sûr et principalement la cause humaine, quelle que soit la cause. الاسوسياتيف سي ان ترافاي ديكيب والا كيما يقولوا في الاخر تلقى روحك وحدك؟ ما فما حد شيء تنجح فيه في الدنيا وانت وحدك. سي فري كو تبدا بوتيتر وحدك خاطر انت امنت باللاكوز ولا انت امنت بان بوت تحب تخلط له ولا انت عندك ان اوبجيكتيف تحب تخلط له. مي فينالمون ما ينجح حتى حد في الدنيا وهو وحده. Tout est un travail d'équipe. C'est vrai que انت تكون engagé un peu plus que les autres. Finalement, c'est aussi c'est ma conviction, c'est aussi ma cause. C'est où انت جمعت الناس الكل هذوكما autour de toi.
باش يأمنوا بالكوز هذيك و il partage avec toi la cause هذيك. مي عمرك ما توفى وحدك. علاش باش توفى وحدك؟ طون كو فما عباد تأمن كيفك سي سور سي ان ترافاي ديكيب وما ينجم يكون كان ترافاي ديكيب حتى كان تعب الكل في الاخر لي غراند ديسيزيون يرجعوا لك ليك. مي من غير ان ترافاي ديكيب ما تنجمش تنجح وحدك وما تنجمش تقدم وحدك وما تنجمش تعطي وحدك. ماكش عايش وحدك انت فينالمون خاطر بلاش العباد هذوكما ما تنجحش. الاسوسياتيف والتطوع انجاجمون تاع كل يوم. الاسوسياتيف مش متاع كل نهار مي متاع كل ريسبيراسيون انت تتنفسها. اون فوا انجاجي ما عادش تنجم تقص. يولي on dirait une maladie qui court dans les veines. C'est exactement ça. قداش من مرة تقول باش نبطل مي فينالمون ترقد وتقوم تعاود ترجع تمشي للبيرو من غير ما تشعر تعاود تتكلم وتهز تليفون من غير ما تشعر. Donc c'est un engagement à vie. C'est une partie de toi اللي ما تنجمش لا تتقص ولا تتنحى ولا حتى شيء. Je pense que ça va rester, ça va m'accompagner jusqu'à la fin de mes jours. البينيفولا épanouissement بالنسبة ليك. C'est l'épanouissement lui-même. Ça ne peut pas être autre chose. Une fois vous observez, vous voyez le sourire d'un enfant malade, une fois vous voyez quel bonheur vous pouvez offrir à une famille تجي par exemple دار مرام ولا صغير qui n'avait aucun espoir انه يعمل autographe ولا ياخو une prise en charge ولا يعملها في بلاده ولا des parents qui n'ont pas les moyens يشريوا des médicaments لصغارهم. Une fois عندك ce regard, ce sourire de l'enfant, rien que حتى تمد له كعبة حلوة حتى شيء في الدنيا آخر ما عادي نجم يعطيك une autosatisfaction بيرسونيل قبل كل شيء معناها فيك انتي. حتى شيء في الدنيا ما عادي نجم يساوي نفس الاحساس هذاك ليموسيون اللي تتخلق فيك واللي تتوجد فيك كيما quelque chose pareil franchement. Une fois engagé pour toujours. Oui, bien sûr. Ça y est, on ne peut plus reculer. اللي قدم ما يقفش. شنو هي الميساج اللي تحب توصله للعباد اللي تحب تولي engagé؟ C'est une fierté d'être tunisien ou d'être tunisienne. بالحق c'est une fierté. معناها quand on parcourt le monde, on découvre قداش البلاد هذه محلاها ومزيانها. عندنا tout ce qu'il faut pour être heureux على في ترابنا. عندك بلاد مزيانة وعندك صحة. مازلت تتنفس تتحرك تمشي تجي حتى كان عندك quelques difficultés اللي ما يتراوش ولا غيرهم. Le fait d'être tunisien وإنه البلاد هذه عطاتك برشا حاجات في حياتك في عمرك الكل. لازم أنت زادة تعطي حاجات منك بلاش باش تنجم البلاد تكمل. خاطر كان احنا كل واحد فينا يسانجاج في اون بوتيت كوز حتى هي حتى تبعد اذى على عبد في طريق حتى تمد قد ما خبز العبد ما عندوش تمد شربة ماء. راو البينيفولا ولا l'engagement personnel عمره ما كان جوست انك تشري دواء ولا تبني مكتب. سي فري ça c'est un volet très important difficile à accomplir mais راهو انك تعاون غيرك انه تقف مع غيرك حتى بان كونساي حتى بانك تحلوا باب متاع رزق حتى انه تضحك له في وجهه حتى سي اوسي صدقه هذيك. البلاد هذه عطاتنا برشا حاجات مزيانه والبلاد هذه مازالت تعطي فينا في برشا حاجات مزيانه مالغري لي ديفيكولتي اللي عايشين فيهم مالغري لا سوفرانس اللي عايشينها برشا عائلات وبرشا توانسه مالغري لو شوماج. تقف الصباح وتقول انا لاباس لا عنا حرب اهليه لا عنا ما عناش معناها حاجه اللي نشوفوا فيها في اوطان اخرى. فالوطن نتاعنا يستحق انه نعطيو منا خاطر هو صنعنا هو عملنا ومن حقه علينا انه نرجعوا له حاجه من اللي عطاهولنا. هذه أول حاجة. وثاني حاجة محليها كلنا on va partir je le dis toujours. هذيك هي الحياة تساوي aussi finalement حياة وموت. أي دونك شنو باش تخلي انت وراك شنو باش تخلي انت للأجيال اللي جاية وراك. اسمك كيفاش ينجم يدخل للتاريخ من الباب الباهي من الباب الكبير.
شنو باش كون عملت للأجيال كيما أنت خذيت مدرسة بلاش وكيما أنت خذيت صحة بلاش، شنو باش تعطي أنت للي جون هذوما اللي جايين كلكو سوا في الإدوكاسيون، في اللاغ، في الانفيرونمون، في لا سانتي وغيرهم اللي فولي، كل واحد شنو هي الكوز اللي يأمن بها فينالمون، وإنه هو يحاول باش إنه هو يدافع عليها. دونك البلاد هذه تستحق منا كان الخير، حتى كان احنا نقراو في الشر في بعضنا، بلادنا تستحق الخير. il faut être engagé à vie للبلاد هذه وللصغار باش نخليوهم ورانا.